اے اسپیل ءَ چہ ضلع کیچ ہم اثرمند ایں۔ درگت ءَ لائن ءِ سر بیورو چیف جستے کیچ ءَ چہ مئے گوما ماجد صمد لائن ءِ سرا موجود ایں۔ جی ماجد صمد۔ جی، بانک اچو تو گوشگا ات کہ پی ڈی ایم اے نیمگا چہ کڈن کنگ بوتگ کہ انوگے کہ بشی ہور ءِ دگہ یک سلسلہ کہ بندات بوگا ایں، اے ردا سجے ڈپٹی کمشنر گامگیج چست بکنت۔ اے ردا ڈسٹرکٹ کیچ ءَ، ضلع کیچ ءَ چہ کہ جاورال کہ است، اشانی گرودار کنگ ءِ واستہ ڈپٹی کمشنر کیچ ءِ کارگس ءَ دیوان بوتا اور ڈپٹی کمشنر مارا گوشتگا کہ چی کہ سرجمیں مھلوک ءَ را سرپدی دیگ بوتگ کہ ہور ءِ حوالہ چہ احتیاطی کہ پاریزی گامگیج چست بکن انت، خاص کر ہما مردم کہ کیچ کور و اے دگہ چی کہ کورانی لمب ءَ کہ نشتگ آبادیاں، اے ہور ءِ کہ اے سیزن ءِ دوران ءَ چہ کمو گستا بہ بنت، محفوظی۔ جی، ماجد صمد، کوش کلات ءِ بند انچو کہ پیسرگے حفاظتی بند پیسرگے جو اسپیل بوتا، آئی توکا پروشگ ءِ ہترہ بوتا اور آبادی متاثر بوگ ءِ ہترہ بوتا۔ گڑا انو پی ڈی ایم اے نیمگا چہ کوئی گامگیج زورگ بوتا یا ضلعی انتظامیہ نیمگا چہ کوئی انتظامات کنگ بوتگا پرائرلی؟ جی، اے حوالہ چی کہ گوستگیں رندا کہ ہور بوتگا، ہور ءِ سوب ءَ چی کہ کیچ کورا کہ آپ باز آورتگا، آپ ءِ سوب ءَ چی کہ یونین کونسل کوش کلات، کوش کلات ءِ علاقہ ملکی باغ ءِ جپت ءَ کہ ہمے حفاظتی کیچ کور ءِ حفاظتی کہ بند ءِ، حفاظتی بند ءِ ہمے ملکی باغ ءِ علی آباد ءِ جپت ءَ ادا نزور بوتگا و پمیشکا آپ ءَ ایشرا چشیں وارتگا۔ تو اے ردا گامگیج چست کنگ بوتگا اور ڈپٹی کمشنر ءِ نیمگا چہ، کمشنر مکران ءِ نیمگا، محکمہ ایریگیشن ءِ نیمگا چہ اے ہما جگہ ساڑی بوتگا تا اور ڈوزرانی مدد ءَ چہ۔ ماجد، دشت ءِ دگہ ضلعانی جستے تحصیلانی مند، دشت، بلیدہ، تمپ، اش ادا چونیں گامگیج زورگ بیگ ءَ؟ اود ریلیف کیمپ یا ساری ءَ چہ کوئی جستے اقدامات زورگ بوگ ءَ اود ریلیف ءِ؟ جی، اے ردا اشی کہ ہما ڈوزرانی ذریعہ اشی کہ ہما حفاظتی بند محکم کنگ بوتا و انو اوشگا کہ ہچ وڑے خطرہ نیست، بند حفاظتی کیچ اے مضبوط کنگ بوتا۔ نو اے ردا ڈپٹی کمشنر ءَ و پی ڈی ایم اے نیمگا گوشگ بوتگا کہ اچی کہ اے ضلع کیچ اے دگہ تحصیل کہ استا، سے تحصیل کہ استا، تمپ ءِ، مند ءِ، دشت ءِ، بلیدہ ءِ، زامران ءِ، ہوشاپ ءِ، آ مردمانا گوشگ بوتگ کہ چوشیں خطرہ یے نیست، البتہ مردمانا اودی اچی کہ اسسٹنٹ کمشنر کہ استاں، تحصیلدار کہ استاں، آیانا گوشگ بوتگ کہ اچ مردمے کہ کورانی لمبا ہیں، اشانا حال بدیے کہ کسے را اگر میسج سر نہ بوتا، حال بدیے کہ اے ہورے سیزن چی اے کورانی لمبا مہ بنتے۔ جی۔ باز باز منتوار ماجد صمد مارا اپڈیٹ کنگا بوتا۔ گوشی کوش کلات ءِ پہریزی بند انچو کہ پہلا ہترہ بوتا، آ جستے ٹلتا، ضلع انتظامیہ ءَ جستے گامگیج زرتا اور اے دگہ تحصیلانی ہم جستے پہریزی گامگیج ساری ءَ چی زورگ بوتا۔ انچو کہ ما شمارا اپڈیٹ کتگ ات کہ بلوچستان ءَ یک دگہ اسپیلے اتکا، آ بندات بوتگ مروچیگ ءَ چہ 13 اگست تک۔ نوں مزید خطرات اور مزید نقصان ءَ چی بچگ ءِ واستہ جیسے کمشنر، ریلیف کمشنر کارگس اور director general P D M اے ءِ نیمگا چہ درستیں ڈپٹی کمشنر ءَ نمدی نبشتہ کنگ بوتا۔ اے نمدی ءِ توکا درستیں ڈپٹی کمشنر کڈنی دئیگ بوتگ کہ آ وتی تحصیل، وتی ایریا ءِ جستے آیانا معلومات بہ بی، آئی سرپدی بہ بی، ہور چچو بوتا، چچو نقصان بوگے اور پہریزی گامگیج ساری ءَ چی بزوری۔